پاک باز لوگاں دے تذکرے ہو رہے نے ان ہستیاں دے ذکر، انہاں وچوں سیرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ آج ٹاپک ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ان سارے لوگاں دے بارے اندر کیا عظمت بیان فرمائی، دنیا دنگ رہ گئی، قرآن پاک دی ہر ہر ایت بے مثال ہے، معجزہ ہے، رب دا کلام ہے۔ جویں اللہ دی ذات بڑی اعلیٰ تے اللہ دی صفت رب دا کلام بھی سارے کلاماں چو اعلیٰ، اس واسطے اللہ سونے نے ان لوگاں دے بارے اندر فرمایا جڑے اللہ دی راہ دے اندر خرچ کردے نے، فتح مکہ تو پہلے خرچ کرنے والے، پہلے جنگا لڑن والے اور بعد والے، بے شک دے اندر کوئی شک و شبہ دی گنجائش ہی نہیں کہ سارے برابر ہو جان، برابر نہیں ہو سکتے، انہاں دے درجے نے ایک دوسرے تو ود فضیلتاں نے، جویں نبیاں دے اللہ نے درجے بنائے تے آمنہ دلال اور دے در یتیم اور شیما دے ویر جگاں دے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے سارے نبیاں نالو اشرف المخلوقات انساناں چو اعلیٰ نبیاں دا گروہ، نبیاں دے وچو اللہ نے اعلیٰ تے افضل بنایا، ایسا مقام عطا فرمایا کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان دا مفہوم ہے کہ فرشتہ مجھ کو کہنے سے میری تحقیر ہوتی ہے، میں مسجود ملائک ہوں، مجھے انسان رہنے دو۔ اتنی عظمت اللہ نے عطا فرمائی، تو برکیف توجہ فرمانا، درجے اپنے اپنے، درجے ایک تو ایک وعد فضیلتا اندر، درجات اندر توافت تفاوت ہو سکتا ہے، انہاں دے اندر ہاں جی جناب درجہ بندی ہو سکتی ہے، ود درجے کسے دے کٹ درجے، جنت اندر ہین تے سارے جنتی، اے قرآن دی ایت جڑی میں خطبے چ پڑھی ہے سنو تے ایمان تازہ ہو جان، سارے مغالطے ہی دور ہو جان کہ جی فلاں فلاں ایمان خالی ہو گیا، فلاں مرتد ہو گیا، معاذ اللہ، اپنے کولوں ہی کسے مومن تے مسلمان نو، عام مسلمان نو اگر بندہ کافر کہے مرتد کہے تے او جڑا جنوں مرتد کیا جا رہا ہے مرتد نہ ہوئے، جنوں کافر کیا جا رہا ہے کافر نہ ہوئے، تے کہن والا کافر تے مرتد ضرور ہے، کہن والا کافر ضرور ہے، وہ پکا رجسٹرڈ ہو گیا، جہدے بارے کہہ رہے ہو پتہ نہیں ہوئے نہ ہوئے، یعنی انہاں لوگاں نوں جنہاں نوں رجسٹرڈ اللہ نے جنت عطا فرمائی ہے تے انہاں دے بارے چ کہنا جی فرام منافق ہو گیا، گالاں کڈنیاں، صحابہ تے تبرہ کرنا، سب تو زیادہ گالی گلوچ دا نشانہ بنایا جاندا ہے تے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو بنایا جاندا ہے۔ محرمہ دے دنہ دے اندر، محرم دے پورے مہینے دے اندر، پہلے 10 دنہ دے اندر تے ہر بے ایمان، ہر مرتد اور ہر دنیا دا وڈا کافر انہاں نو ضرور گالاں کڈدا ہے، گالاں کڈن تو بغیر نہ انہاں دی نماز ہوندی ہے تے نہ انہاں دا کوئی بیان ہوندا ہے، نہ کتاب ہوندا ہے، اس واسطے کہ جنتیاں نو گالاں کڈن والے بندے، میں عرض کیتا ہے پوری دنیا دے غلیظ ترین اور بدترین کافر نے، یہودیاں تو وڈے کافر، عیسائیاں تو وڈے کافر، اور انگریز جناب اس طرح ہندوؤں تو وڈے کافر، دور بحریے اور کمیونسٹ انہاں تو وڈے کافر، دنیا دا اتنا بڑا تے اتنا گندا تے غلیظ کافر کوئی نہیں جڑا صحابہ نو گالاں کڈدا ہے، وہ دے نال وڈا کوئی کافر نہیں، سمجھ آئی نا، یہ دے اندر کوئی کمپرومائز ہے نہیں، ایک علامہ احسان نہیں، کروڑوں علامہ احسان ذبح کروائے جا سکتے ہیں، مگر ان لوگوں دی عظمت دے معاملے دے اندر کمپرومائز نہیں کیتا جا سکتا، کسے قسم دی ڈھیل نہیں کرتی جا سکتی، کسے قسم دی ڈھیل نہیں کیتی جا سکتی، ساری کائنات ایک پاسے میرے پاک نبی دے ادنا تو ادنا صحابی دی عظمت ہے، وہ اس تو ودھ دے، اس تو ودھ، اوے عام مسلمان، میں دسیا عام مسلمان نو اگر کافر کہے کوئی، وہ کافر نہ ہوئے مسلمان، تے پھر یہ کہن والا تے کافر پکا ہی ہے نا، یہ دے اندر تے شاک ہی کوئی نہیں۔ اس واسطے میرے پیارے بھائیو توجہ فرمانا، اللہ فرما سورہ حدید دی آیت نمبر 10 سے جا کے تلاوت کرنا، سجا کھبا پڑھنا، کوئی کدی مطالعہ کر لیا کرو تے بہت کچھ ملتا ہے تفسیرہ، جو اللہ نے فرمایا لا یستوی منکم ما انفق، فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح،
फरमाया नहीं बराबर हो सकते। खर्च करने वाले फतह मक्का तो पहला जिन्ना खर्च किया उस वेले जरूरत बड़ी सी ना, फतह मक्का तो पहला जरूरत की जगह से खर्च करना सवाब बच जाता है, दर्जे बच जाते ने। सुनो कुरान कह रहा है, अल्लाह फरमाते ने नहीं बराबर हो सकते तो हाडे चो बंदे मन من قبل الفتح وقاتل فرمایا جڑا فتح مکہ تو پہلے خرچ کرن والا اور اللہ دی راہ دے اندر لڑن والا جہاد کرن والا اللہ دے رستے سے جہاد کرنے والا خرچ کرنے والا فتح مکہ تو پہلے تے بعد اندر خرچ کرنے والا بعد اندر جہاد کرنے والا اللہ دی راہ دے اندر لڑائی کرنے والا لا یستوی منکم تو ہڈے چو برابر نہیں ہو سکدے اولائک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقات تالو فرمایا او درجے نے ایک دوسرے تو ود یہ لوگ ہیں جن کے بڑے بڑے درجات ہیں درجے بعد اندر خرچ کرن والے دے بھی ہاں جی اللہ نے فرمایا نا بعد اندر خرچ کرن والے دے بھی درجے نے جنت اندر پہلے خرچ کرن والے دے بھی درجے نے فتح مکہ تو پہلے جہاد کرنے والے دے بھی درجے نے فتح مکہ تو بعد جہاد کرنے والے دے بھی درجے نے لیکن درجے بڑے بڑے یہی لوگ ہیں اعظم درجات من الذین انفقوا من بعد وقاتلوا اللہ نے فرمایا لیکن سن لو وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اے سارے دے سارے کل تے سمجھ آ جا کل دا ترجمہ سمجھ آندا پاویں نہیں بھی کوئی پڑھیا کیوں جی اے سارے دے سارے یعنی فتح مکہ تو پہلا ایمان لے آن والے پہلے خرچ کرنے والے پہلے اللہ دی راہ اندر جہاد کرنے والے اور بعد اندر خرچ کرنے والے اور اللہ دی راہ دے اندر جہاد کرنے والے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اے سارے نال اللہ دا وعدہ حسنا چنگا تے بہتر اجر والا چنگا وعدہ کیوں جی خیر دا وعدہ رب نے رب دا سونا وعدہ ہے انہاں نال سارے دے نال اللہ نے خیر دا وعدہ فرمایا ہے سارے انہوں نے کی دا اجر ملے گا لیکن پہلے والے دا درجہ بلند درجے اپنے اپنے لیکن سارے لوگاں نال اللہ نے وعدہ کیتا ہے خیر خیر تو مراد رب دی طرف جنت اے جنت دا وعدہ اللہ سارے نال ہی کر چھڑیا سبحان اللہ اے جے ترجمہ ہن مفہوم سمجھ آ گیا ہوئے گا اللہ فرما دینے سارے دے سارے نے جنہاں نال وعد اللہ اللہ نے وعدہ فرمایا کسی دا الحسنا اللہ نے خیر دا بہتری دا چنگا وعدہ رب کولے چنگی چیز سب تو پیاری کیڑی ہے اللہ کولے چنگی بدلے دے طور تے جنت جنت جاگی نا واضح ہوگی بات جی میرے پیارے ویر اللہ فرما دینے واللہ بما تعملون خبیر اللہ
ਕਹਿੰਦਾ ਅਸੀਂ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਖਬਰ ਰੱਖਦੇ ਹਾਂ ਤੁਹਾਡੇ ਅਮਲਾਂ ਦੀ, ਜੋ ਤੁਸੀਂ ਅਮਲ ਕਰਦੇ ਹੋ ਨਾ ਇਹਨਾਂ ਦੀ ਬਿਹਤਰੀਨ ਚੰਗੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਖਬਰ ਰੱਖਣ ਵਾਲੇ ਅਸੀਂ ਬਾਖਬਰਾਂ ਤੁਹਾਡੇ ਅਮਲਾਂ ਤੋਂ, ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਦੇ ਇਰਾਦਿਆਂ ਤੋਂ, ਤੁਹਾਡੇ ਅਫਾਲ ਤੋਂ, ਤੁਹਾਡੇ ਕਿਰਦਾਰ ਤੋਂ, ਤੁਹਾਡੇ ਵੇਖਣੇ ਤੋਂ, ਤੁਹਾਡੇ ਬੈਠਣੇ ਉੱਠਣੇ ਤੋਂ, ਚੱਲਣੇ ਫਿਰਨੇ ਤੋਂ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵੱਲਾਹੁ ਬਿਮਾ ਤਅਮਲੂਨ ਖਬੀਰ, ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਬਾਖਬਰਾਂ। ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਸਮਾਤ ਫਰਮਾ ਲਓ, ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ, ਕਹਿ ਦਿਆ ਕਰੋ ਨਾ ਫਿਰ ਕਹਿ ਦਿਓ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲਾ ਤਸਬੂ ਅਸਹਾਬੀ, ਮੇਰੇ ਸਾਹਬਾਂ ਨੂੰ ਗਾਲੀ ਮਤ ਦਿਓ। ਲਾ ਮੈਨਾ ਨਹੀਂ ਹੈ ਜੀ, ਲਾ ਤਸਬੂ ਨਾ ਗਾਲਾਂ ਕੱਢੋ ਅਸਹਾਬੀ, ਮੇਰੇ ਸਾਹਬਾਂ ਨੂੰ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿਉਂ? ਮੇਰੇ ਸਹਾਬਾ, ਬੁਖਾਰੀ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਨੇ, ਅੱਧਾ ਮੁੱਧ ਕਿਸੇ ਅਨਾਜ ਦਾ ਖਰਚ ਕਰਨ, ਜੋ ਹੋਣ, ਗੰਦਮ ਹੋਵੇ, ਹੋਰ ਕੋਈ ਅਨਾਜ ਹੋਵੇ, ਅੱਧਾ ਮੁੱਧ ਕਿਸੇ ਅਨਾਜ ਦਾ ਖਰਚ ਕਰਨ ਜਾਂ ਅੱਧੇ ਤੋਂ ਵੀ ਅੱਧਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਜੀ। ਅੱਧਾ ਹੈ ਜੀ ਜਨਾਬ, ਅੱਲਾਹ ਮੁੱਧ ਕਿਤਨਾ ਹੁੰਦਾ ਹੈ ਅੱਧੇ ਕਿਲੋ ਦਾ? ਅੱਧਾ ਮੁੱਧ ਕਿਤਨਾ ਹੈ ਜੀ ਪਾਓ ਦਾ ਹੋ ਗਿਆ? ਕਿਉਂ ਜੀ ਪਾਓ ਹੋ ਗਿਆ ਨਾ, ਅੱਧੇ ਕਿਲੋ ਦਾ ਅੱਧ ਕੀਤਾ ਜਾਏ, ਇੱਕ ਪਾਓ ਹੋ ਗਿਆ। ਫਰਮਾਇਆ ਇਤਨਾ ਅਨਾਜ ਮੁੱਧ ਜਾਂ ਅੱਧਾ ਮੁੱਧ ਖਰਚ ਕਰਨ ਹੈ ਜੀ, ਆਉਣ ਵਾਲੇ ਬੰਦੇ ਉਹ ਪਹਾੜ ਦੇ ਬਰਾਬਰ ਵੀ ਸੋਨਾ ਖਰਚ ਕਰਕੇ ਇਹਨਾਂ ਦੇ ਸਵਾਬ ਨੂੰ ਨਹੀਂ ਪਹੁੰਚ ਸਕਦੇ। ਇਤਨਾ ਦਰਜਾ ਉਹਨਾਂ ਦਾ, ਇਤਨੀ ਫਜ਼ੀਲਤ ਹੈ, ਇਤਨੀ ਅਜ਼ਮਤ ਹੈ ਸਹਾਬਾ ਦੀ। ਸਹਾਬਾ ਨੂੰ ਗਾਲੀ ਨਾ ਕੱਢੋ ਜੀ। ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਇਹ ਮੁਰਤੱਦ ਕਾਫਰ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਤੁਹਾਡੀਆਂ ਹਦੀਸਾਂ ਹੋਰ ਨੇ, ਸਾਡੀਆਂ ਹੋਰ ਨੇ, ਤੁਹਾਡੀ ਸਿਆਸਤਾਂ ਹੋਰ ਹੈ, ਸਾਡੀ ਹੋਰ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਕੁਰਾਨ ਹੋਰ ਹੈ, ਸਾਡਾ ਹੋਰ ਹੈ। ਹੈ ਜੀ ਤੁਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋਰ ਹੋ, ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋਰ ਹਾਂ, ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਐਵੇਂ ਮੁਸਲਮਾਨ। ਇਹ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਕਿ ਜਿਹੜਾ ਇਸ ਕੁਰਾਨ ਨੂੰ ਨਾ ਮੰਨੇ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਨੂੰ ਨਾ ਮੰਨੇ, ਹੈ ਜੀ ਉਹ ਕਾਫਰ ਹੈ, ਉਹ ਮੁਸਲਮਾਨ ਹੋਰ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਹੈ ਜੀ ਜਾਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋਏਗਾ ਜਾਂ ਹੋਰ ਦੂਸਰਾ ਦੂਸਰੀ ਲੈਨ 'ਚ ਹੋਏਗਾ, ਕਾਫਰ ਹੋਏਗਾ। ਜਿਵੇਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਈਮਾਨ ਦੇ ਦਰਜੇ ਨੇ ਨਾ ਅਮਲਾਂ ਦੇ ਇਤਬਾਰ ਨਾਲ, ਇਵੇਂ ਕਾਫਰਾਂ ਦੀ ਵੀ ਦਰਜਾਬੰਦੀ ਹੈ। ਇਹ ਦਰਜਾਬੰਦੀ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਕਰੋੜ ਗੁਣਾ, ਲੱਖਾਂ ਗੁਣਾ ਹੈ ਜੀ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਕਾਫਰਾਂ ਤੋਂ ਗੰਦਾ ਕਾਫਰ ਹੋਏ ਜਿਹੜਾ ਸਾਹਬਾਂ ਨੂੰ ਭੌਂਕਦਾ, ਜਿਹੜਾ ਸਾਹਬਾਂ ਨੂੰ ਗਾਲਾਂ ਕੱਢਦਾ। ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ ਨਾ, ਇੱਕ ਜ਼ਿਹਨ ਸਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ। ਮੈਂ ਦੱਸਿਆ ਇੱਕ ਅਲਾਮਾ ਇਹਸਾਨ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਦੇ ਫਦਲ ਨਾਲ ਸਹਾਬਾ ਦੀ ਅਸਮਤ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਲੇ ਕੱਲਾ ਕੱਲਾ ਹਰ ਹਰ ਫਰਦ ਸਾਡਾ ਬੱਚਾ ਆਖਰੀ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਜਦੋਂ ਜਾਨ ਅੱਲਾ ਦੇ ਸਪੁਰਦ ਕਰੇਗਾ, ਸ਼ਹੀਦ ਹੋਏਗਾ, ਤੇ ਸਹਾਬਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਬਿਆਨ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆ ਜਾਏਗਾ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਫਜ਼ਾਇਲ ਸਹਾਬਾ ਕਾਨਫਰੰਸ ਦੇ ਅੰਦਰ, ਇਹ ਪਰਸੋਂ ਦੀ ਬਾਤ ਹੈ, ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਕਾਰੀ ਅਬਦੁਲ ਮਤੀਨ ਅਸਗਰ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ, ਜਿਹੜੀਆਂ ਸ਼ਾਨੇ ਸਹਾਬਾ 'ਚ ਮੈਂ ਤਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਸਣੋ ਬਿਆਨ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀਏ, ਐਤ ਪੜ੍ਹੀਏ ਬੜੀ ਸੋਹਣੇ ਜਿਹੇ ਅੰਦਾਜ਼ ਨਾਲ, ਇੰਝ ਲੱਗਦਾ ਸੀ ਇਹ ਬੰਦਾ ਜਨਾਬ 50 ਸਾਲ ਹੋਰ ਨਹੀਂ ਡੋਲੇਗਾ। ਕਿਉਂ ਜੀ ਐਤ ਇੰਝ ਪੜ੍ਹੀਏ ਨਾ, ਦਿਲ ਠਰ ਗਿਆ। ਹਾਂਜੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਲਾਇਕਾ ਅਲਜ਼ੀਨਾ ਇਮਤਹਨਾ ਅੱਲਾਹੁ ਕੁਲੂਬਹੁਮ ਲਿਤਤਕਵਾ, ਇਹ ਵੋ ਲੋਗ ਹੈਂ ਜਿਨਕੇ ਦਿਲੋਂ ਕਾ ਅੱਲਾ ਨੇ ਇਮਤਿਹਾਨ ਲਿਆ। ਤਰਜਮਾ ਕਰਦੇ ਪਏ ਨੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਬੋਲਦੇ, ਬਸ ਉਹ ਆਖਰੀ ਲਫ਼ਜ਼, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਉੱਥੇ ਹੀ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਪੜ੍ਹਦੇ ਸਹਾਬਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਬਿਆਨ ਕਰਦੇ ਕਰਦੇ ਉੱਥੇ ਹੀ ਅੱਲਾ ਕੋਲ ਚਲੇ ਗਏ। ਯਾਰ ਮੌਤ ਤੇ ਆਣੀ ਆਣੀ ਕੈਸੀ ਸਾਦਤ ਦੀ ਮੌਤ ਹੈ, ਹਰ ਬੰਦਾ ਹੀ ਤਵੰਨਾ ਕਰੇਗਾ, ਖਾਹਿਸ਼ ਕਰੇਗਾ, ਅਸੀਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਰਹੇ ਹੋਈਏ, ਜ਼ਬਾਨ ਤੇ ਕਲਮਾ ਜਾਰੀ ਹੋਵੇ ਤੇ ਸਾਨੂੰ ਮੌਤ ਆ ਜਾਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਪਰਵਾਹ ਨਹੀਂ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਾਡਾ ਜਜ਼ਬਾ, ਸਾਡਾ ਈਮਾਨ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਜੋ ਸਹਾਬਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਬਿਆਨ ਹੋਈ ਹੈ ਉਹ ਬਿਆਨ ਕਰਾਂਗੇ ਕਰਾਂਗੇ। ਇੱਕ ਦੋ ਨਹੀਂ, ਲੱਖਾਂ ਤੇ ਕਰੋੜਾਂ ਅਲਾਮਾ ਇਹਸਾਨ ਸ਼ਹੀਦ ਕਰਵਾਉਣੇ ਪੈਣ, ਜ਼ਿਬਾ ਕਰਾਉਣੇ ਪੈਣ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਿਬਾ ਹੋ ਜਾਵਾਂਗੇ, ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਸਹਾਬਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਆਂਚ ਆਣ ਦਿਆਂਗੇ। ਜਾਓ ਅਲਾਮਾ ਇਹਸਾਨ ਨੂੰ ਖਤਮ ਕਰਕੇ, ਸਹਾਬਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਨਹੀਂ ਖਤਮ ਕਰ ਸਕਦੇ।
علامہ احسان دیاں لکھیاں ہوئیاں کتاباں عرباں دیاں یونیورسٹیاں دے اندر پڑھائیاں جاندیاں نے اللہ دے فضل نال دنیا چ بات عام ہو گئی کہ صحابہ دی مخالفت کرنے والے وہ دائرہ اسلام تو خارج نے، نمبر لگتے جاندے نے انشاءاللہ نمبر، یہ ڈنڈے دے زور نال اپنے آپ نوں منوائی پے نے، ڈنڈا اپنا تسی مضبوط کر لو کیونکہ پلاننگ ہونی چاہیے نا، پلاننگ اسی مضبوط کر لیے انشاءاللہ کل نوں انہاں دا بھی صفایا ہو جائے گا، مسلمان پاویں تھوڑے جے ہون کھڑے اندروں باہروں صاف عقیدے دے پختہ عمل دے مومن تے اللہ دی مدد انہاں نال ہوندی، کلا ابراہیم ہوے اللہ انہوں امت آکھے کہ جی میرا ابراہیم کلا ہی امت، کیوں جی اتنے بہت ہی بھیڈاں دا واڑا کٹھا کرن دی لوڑ نہیں، ایمان والے تھوڑے ہون تے بہتیاں تے غالب آ جاندے نے، ایمان دی جت ہوندی، بولو ایمان دی، کہندے نے جی وہ لاکھ ہی نہیں، کئی لاکھ مارتے تے لاکھ ہی نہیں مکے، افغانستان چ کئی لاکھ مار دیتے، کیوں جی دہشت گرد ایمان والوں کا نام رکھ کے کئی لکھاں دے لکھ مارتے تے لیکن وہ لکھ مکے ہی نہیں، کہندے نے 75,000 نے، وہ 75,000 ہی نہیں مکتے، وہ 75 کروڑ تو بھی ود نے، آ تسی 75 کروڑ لئی پھردے ہو پوری دنیا نوں نال لے کے، پوری دنیا دا سلا لے کے، تے لیکن بکول انہاں دے تہاڈے بکول جناب 75,000 دا مقابلہ ہی نہیں، مقابلہ ہو ہی نہیں سکدا، ادھر 75 کروڑ ہون ادھر 75,000 ہون، 75 کروڑ تو ود نے ایمان والے، اللہ نے ود کر کے وکھایا کہ نہیں، کیوں جی اللہ نے غلبہ دیتا کہ نہ دیتا، ہوں دنیا کہندی ہے نویاں چالاں چلیے لڑ کے انہوں نے جیت سکتا، ہوں نویاں چالاں چلتے پے نے ہاں جی انہوں نے زیر کرنے واسطے، لیکن مسلمان اگر اسی ایمان چ پکے ہوئیے کسی دی چال ساڈے تے کارگر ثابت ہوئے گی نہیں، اسی کمزور ہو گئے، اپنی اپنی جان بچاؤ دا ہر کسی نوں فکر ہے، سنیا پھر صحابہ نوں پونکن والے تے پونکن گے، کیوں جی اپنی جان بچانی نہیں، ایمان بچاؤ ایمان، جان تے پھر بھی جانی جانی، جان تے جائے گی، اس واسطے میں عرض کر رہا کیوں بھائی، ہن بخاری شریف دی ایک اور حدیث آ گئی، میرے نبی سونے فرمایا ایک جا زمانہ آئے گا، میں خلاصہ جا مفہوم بیان کرنا میرے کو وقت نہیں ہوں، بات نو جناب بہت لمبی کراں یا کھچتا چلا جاواں لمکاندا چلا جاواں، ادھر ویکھنا میرے نبی نے فرمایا ایک جا زمانہ آئے گا دو ٹیماں آپس اندر جنگ لڑن گیاں، دو پارٹیاں جنگ لڑن گیاں، جناب جس پارٹی دے اندر جس گروہ دے اندر مجاہدین دی جس جماعت دے اندر ایک صحابی بھی ہوئے گا اللہ اس صحابی دی برکت نال فتح عطا فرمائے گا، صحابی دی برکت نال اللہ فتح دے گا، دوسرے پاسے صحابی نہ ہوئے ایک پاسے صحابی ہوئے پاوے تھوڑے جے ہوں فتح اس پارٹی دی ہوئے گی، ویکھو اے جے صحابہ دی عظمت، تے پھر فرمایا کلے صحابہ ہی نہیں یہو جا زمانہ بھی آئے گا جنہاں نے صحابہ نو ویکھیا، تابی ہو گئے نا تابی، ہاں جی جناب جنہاں نے صحابہ نو ویکھیا تے او اگر دو پارٹیاں اس زمانے دے اندر تابعین دے دور اندر دو پارٹیاں لڑ دیاں پیاں نے، جس پارٹی بننے ایک تابی بھی ہویا اللہ انہوں فتح عطا فرمائے، او صحابی نو ویکھن والے دی بھی فتح ہے، صحابی نو ویکھن والے دی بھی جیت، صحابی نو ویکھن والے دی بھی نجات، آخرت اندر بھی کامیابیاں، سن لو بات دور اے ہے مفہوم، لمبی حدیث ہے بخاری شریف، اگر یہ ہوئی حدیث میں سناندا 5-7 منٹ تے ضرور لگنے سن، جڑی میں ادھے منٹ اندر پونے منٹ اندر جناب نو سنائیے، توجہ فرمانا ذرا، جی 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 میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے اندر ایتا میں پڑھیاں خطبیاں دے اندر، لیکن ہن جملہ تے ٹکڑا ہوئی پڑھنا سورہ فتح دا جے دے اندر میرا مدعا بیان ہویا ہے، اللہ فرمایا اے صحابہ او نے نا جس طریقے نال کھیتی گڈن والے نو کسان نو جناب کھیتی گڈن والے کھیتی بون والے جناب زمیندار نو کھیتی باڑی کرنے والے کسان دہکان نو اونوں جناب جدو کھیتی پھل پھل تے آ جاندی ہے ہری بھری تے جناب پھل نال جناب لٹکدی جاندی ہے اس ویلے لدی
ਲੜੀ ਹੁੰਦੀ ਹੈ ਫਲ ਦੇ ਨਾਲ, ਲੈ ਲਹਾਂ ਦੀ ਖੇਤੀ, ਜਿਵੇਂ ਕਿਸਾਨ ਜਿਹੜਾ ਖੇਤੀ ਨੂੰ ਗੱਡਦਾ ਏ ਬੁੰਦਾ ਏ ਉਹਨੂੰ ਫਲੀ ਲੱਗਦੀ ਏ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਏ। ਇਹ ਸਹਾਬਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਖੇਤੀ ਨੇ। ਅੱਲਾ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਾਮਯਾਬ ਕਿਉਂ ਫਰਮਾਇਆ ਏ? ਕੁਰਾਨ ਕਹਿ ਰਿਹਾ ਯੂਜਿਬੁ ਜ਼ੁਰ੍ਰਾ ਲਿਯਗ਼ਿਜ਼ ਬਿਹਿਮੁ ਕੁਫਾਰ, ਤਾਂ ਕਿ ਇਹਨਾਂ ਦੀ ਕਾਮਯਾਬੀ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਜਨਾਬ ਕਾਫਿਰ ਸੜ ਬਲ ਜਾਣ, ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਲਨ ਅਤੇ ਤੰਗੀ ਅਤੇ ਘੁਟਣ ਮਹਿਸੂਸ ਹੋਵੇ, ਤਾਂ ਕਿ ਕਾਫਰਾਂ ਨੂੰ ਗੁੱਸਾ ਆਵੇ। ਗੁੱਸਾ ਦਿਲਾਉਣ ਵਾਸਤੇ, ਕਾਫਰਾਂ ਨੂੰ ਸਾੜਨ ਅਤੇ ਜਲਾਉਣ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਮਾਈ ਨੂੰ ਭਾਗ ਲਾਏ। ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਮਾਈ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਭਾਗ ਲਾਏ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਕਮਾਈ ਨੂੰ ਕਾਮਯਾਬੀਆਂ ਦਿੱਤੀਆਂ। ਅਤੇ ਕਾਮਯਾਬੀਆਂ ਦੇਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਸੀ? ਕਾਫਰ ਸੜ ਬਲ ਜਾਣ, ਕਾਫਰ ਗੁੱਸੇ 'ਚ ਆ ਜਾਣ। ਸੁਣੋ, ਇਮਾਮ ਮਾਲਕ ਰਹਿਮਹੁਲ੍ਲਾਹੁ ਤਾਲਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਕਮਾਲ ਕਰਤੀ ਰਹਿਮਤੁਲ੍ਲਾਹ ਅਲੈ, ਇਮਾਮ ਮਾਲਕ ਨੇ ਕਮਾਲ ਕਰ ਦਿੱਤੀ। ਉਹਨਾਂ ਦਾ ਇਸਤੰਬਾਤ ਵੇਖੋ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਲੋਗੋ ਪੂਰੇ ਲੋਕਾਂ ਦੇ ਅੰਦਰੋਂ ਕਿਸੇ ਸ਼ਖਸ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਅਸਹਾਬੇ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਬਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਇੱਕ ਸਹਾਬੀ 'ਤੇ ਗੁੱਸਾ ਆਵੇ, ਕਿਸੇ ਇੱਕ ਸਹਾਬੀ 'ਤੇ ਗੁੱਸਾ ਆਵੇ ਜਾਂ ਜਲਣ ਹੋਵੇ ਉਹਦੇ ਦਿਲ ਅੰਦਰ, ਫਰਮਾਇਆ ਉਹਦੇ 'ਤੇ ਇਹ ਐਤ ਲਾਗੂ ਹੁੰਦੀ ਹੈ। ਹੈ ਜੀ, ਉਹਦੇ 'ਤੇ ਇਹ ਐਤ ਲਾਗੂ ਹੁੰਦੀ ਹੈ। ਹਾਂ, ਉਸ ਵਾਸਤੇ ਐਤ ਉਤਰੀਏ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਦਿਲ 'ਚ ਹੀ ਜਲਨ ਰੱਖੇ, ਦਿਲ 'ਚ ਹੀ ਗੁੱਸਾ ਆਵੇ ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ 'ਤੇ, ਦਿਲ 'ਚ ਹੀ ਸਿਹਾਬੀ ਨੂੰ ਬੁਰਾ ਕਵੇ, ਹੈ ਜੀ, ਉਹ ਵੀ ਕਾਫਰ ਹੈ। ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਯੂਜਿਬੁ ਜ਼ੁਰ੍ਰਾ ਲਿਯਗ਼ੀਜ਼ ਬਿਹਿਮੁ ਕੁਫਾਰ, ਸਮਝ ਆ ਗਈ ਨਾ ਜੀ? ਕਾਫਰ ਸੜਨ ਬਲਨ ਵਾਲੇ ਸਹਾਬਾ 'ਤੇ ਇਹ ਦਲੀਲ ਹੈ, ਜਿਹੜਾ ਸਹਾਬਾ ਦੀ ਅਜ਼ਮਤ 'ਤੇ, ਸਹਾਬਾ ਦੀ ਸ਼ਾਨ 'ਤੇ ਜਲਦਾ ਅਤੇ ਸੜਦਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਕਾਮਯਾਬੀ 'ਤੇ ਜਲਦਾ ਅਤੇ ਸੜਦਾ ਹੈ, ਗੁੱਸਾ ਆਉਂਦਾ ਹੈ, ਸਹਾਬਾ ਦੇ ਖਿਲਾਫ ਭੌਂਕਦਾ ਹੈ, ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਹੈ ਹਾਂਜੀ ਉਹਦੀ ਜਲਣ ਨੂੰ ਔਰ ਜਨਾਬ ਉਹਦੇ ਸੜਨ ਨੂੰ ਅੱਲਾ ਵਧਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ। ਹਾਂਜੀ, ਅੱਲਾ ਨੇ ਕਾਮਯਾਬੀ ਦਿੱਤੀ ਤਾਂ ਹੈ ਕਿ ਕਾਫਰ ਸੜ ਬਲ ਜਾਣ। ਜੇ ਤਰਜਮਾ ਇਹ ਜੇ ਮਫਹੂਮ ਲੰਬੀ ਚੌੜੀ ਬਾਤ ਦਾ ਜੀ। ਅਗਲੀ ਬਾਤ ਸੁਣੋ, ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਇੱਕ ਹੋਰ ਹਦੀਸ ਸੁਣੋ, ਜਨਾਬ ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ 2942 ਨੰਬਰ ਹਦੀਸ ਸੁਣਦਾ ਜਾਣਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਆਪ ਫਰਮਾਦੇ ਨੇ ਅਵਲੁ ਜੈਸ਼ਿਨ ਮਿਨ ਉਮਤੀ ਯਗਜ਼ੂਨ ਅਲ ਬਹਰ ਕਦ ਔਜਬੂ, ਫਰਮਾਇਆ ਪਹਿਲਾ ਗਰੋਹ ਮੇਰੀ ਉਮਤ ਦਾ ਜਿਹੜਾ ਜਿਹਾਦ ਕਰੇਗਾ, ਯਗ਼ਜ਼ੂਨ ਅਲ ਬਹਰਾ ਦਰਿਆਈ ਯਾਨੀ ਪਾਣੀ ਵਾਲਾ ਜਿਹਾਦ, ਪਾਣੀ 'ਚੋਂ ਗੁਜ਼ਰਨੇ ਵਾਲਾ ਜਿਹਾਦ, ਸਮੁੰਦਰੀ ਜਹਾਦ, ਦਰਿਆਈ ਜਿਹਾਦ ਯਾਨੀ ਦਰਿਆ ਨੂੰ ਅਬੂਰ ਕਰਕੇ ਪਹਿਲਾ ਲਸ਼ਕਰ ਜਿਹੜਾ ਜਾਏਗਾ ਨਿਕਲੇਗਾ ਗਜ਼ਵੇ ਵਾਸਤੇ, ਕਦ ਔਜਬੂ ਉਹ ਵਾਜਿਬ ਕੀਤੇ ਗਏ। ਕੀ ਮਤਲਬ? ਉਹਨਾਂ 'ਤੇ ਜੰਨਤ ਵਾਜਬ ਹੋ ਗਈ, ਜੰਨਤ ਵਾਜਬ ਹੋ ਗਈ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ, ਗੱਲ ਸਮਝ ਆਏ ਨਾ? ਔਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾਨੀ ਪਹਿਲਾ ਗਰੋਹ ਜਿਹਾਦ ਕਰਨੇ ਵਾਲਾ ਉਹ ਜਿਹੜਾ ਨਿਕਲੇਗਾ ਦਰਿਆਈ ਜਿਹਾਦ 'ਤੇ, ਸਮੁੰਦਰੀ ਜਿਹਾਦ 'ਤੇ, ਜਿਹਾਦ ਵਾਸਤੇ ਜੰਗ ਕਰਨ ਵਾਸਤੇ ਪਹਿਲਾ ਗਰੋਹ ਨਿਕਲੇਗਾ, ਉਹ ਕੀ ਹੈ ਬੋਲੋ? ਕਦ ਔਜਬੂ, ਫਰਮਾਇਆ ਉਹ ਕਾਮਯਾਬ, ਉਹ ਵਾਜਬ ਕਰ ਦਿੱਤ, ਉਹ ਵਾਜਬ ਹੋ ਗਈ ਉਹਦੇ 'ਤੇ ਜੰਨਤ, ਵਾਜਬ ਕਰ ਦਿੱਤੇ ਗਏ, ਵਾਜਬ ਹੋ ਗਈ ਉਹਨਾਂ 'ਤੇ ਜੰਨਤ। ਹੁਣ ਜਨਾਬ ਤਵੱਜੋ 'ਤੇ ਫਰਮਾਓ, ਹੁਣ ਬੈਰੀ ਜਹਾਦ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਬੈਰੀ ਜਹਾਦ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਜ਼ਿਨੂ ਰਹਿਣ ਦੀ ਖਿਲਾਫਤ ਅੰਦਰ ਹੋਇਆ, ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵੀਆ ਦੀ ਕਿਆਦਤ ਅੰਦਰ 28 ਹਿਜਰੀ ਨੂੰ ਸੈਯਦਨਾ ਅਮੀਰ ਮੁਆਵੀਆ ਦੇ ਦੌਰ ਅੰਦਰ, ਠੀਕ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੈਰੀ ਜਹਾਦ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵੀਆ ਦੀ ਕਿਆਦਤ ਅੰਦਰ, ਆਹ ਸਿੱਪਾ ਸਲਾਰ ਕੌਣ ਸਨ ਬੋਲੋ?
حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے، انہاں واسطے تے جنت واجب ہو گئی ہے، قرآن کہہ رہا ہے، قرآن دا بھی میں حوالہ دتا، حدیث دا بھی حوالہ دتا، کیونکہ ہاں جی اے لوگ وہ نے کہ جنہاں نو اللہ نے کامیابیاں ہی کامیابیاں عطا فرمایا. دوسری حدیث وہ بھی بخاری شریف دی، اللہ دے نبی فرمایا اول جیش من امتی یغزون مدینۃ قیصر مغفور لہم، فرمایا جڑا پہلا سمندری جہاد واسطے، دریائی جہاد واسطے لشکر نکلے گا نا، جڑا کیسر دے جناب انہاں دے اس شہر رومیہ دے بادشاہ دے کیسر دے شہر دے جناب قسطنطنیہ تے چڑھائی کرے گا، او لشکر دے اندر جنے بھی شامل نے مغفور اللہم سارے دے سارے بخشے گئے، سارے دی مغفرت ہو گئی. اچھا سارے دی یہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر سن 55 ہجری دے اندر جہاد واسطے، سمندری جہاد واسطے قسطنطنیہ تے چڑھائی کرن واسطے اے نکلیا کرو، اے دے اندر سیدنا ابو ایوب انصاری صحابی بھی موجود نے، حضرت ابو ایوب انصاری شہید ہوئے اسے جنگ اندر، اسے جناب گروہ دے اندر، اسے جہادی ہاں جی جناب قافلے دے اندر نکلے اور ادھر قسطنطنیہ دی دیوار دے نال اتھے ہی دفن کیتے گئے. حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی، اور جان دے اتھے تدفین بھی اتھے ہوئی. اے لشکر یزید بن معاویہ دی قیادت اندر نکلیا، سبحان اللہ. ہن میں ایک طالب علم ہاں، میں سفیر ہاں صحابہ دا، وکیل ہاں، میں ایڈوکیٹ ہاں ایڈوکیٹ، کیوں جی میں وکالت کرنا، جج تسی ہو، کیوں جی جج جدو سامعین نو بڑا دیتا جائے تے لڑائی ہوندی، فیصلہ تسی کرنا سونے ہاں، ہے جی میں دلائل دین والا، ہے جی ایڈوکیٹ ہاں، میں دلائل دے چھڈے، حجت قائم کر چھڈی. الغرض میں عرض کر رہا، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ جناب حضرت معاویہ بن ابو سفیان بعثت نبوی تو 5 سال قبل میرے نبی دی نبوت اعلان، یعنی اعلان نبوت تو 5 سال پہلے پیدا ہوئے. نس جڑا نسب ہے نا، 5ویں پشت تے نسب نامہ میرے پاک نبی نال جا رلدا ہے. قبول اسلام فتح مکہ دے موقع تے ہویا، کئی کہندے نے صلح حدیبیہ تو بعد اندروں مسلمان ہو چکے سن، اعلان فتح مکہ تو بعد کیتا ہے. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ادھر ویکھو، مسلم شریف دی حدیث ہے، جناب ابو سفیان مسلمان ہوئے، عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجعلہ کاتبا بین یدیک، سونیا اے میرے بیٹے معاویہ نو پڑھن لکھن جاندا ہے، کہ پڑھیا لکھا بندہ ہے، میرے بیٹے معاویہ نو کاتب رکھ لو اپنے کول، کاتب وہی لکھا کرے، تسی اپنے کول خدمت واسطے رکھ لو. میرے نبی نو تے بندے وجہ چاہی دے سن، کیوں جی آپ تے لکھ نہیں سکتے سن، کیونکہ آسمانہ تو جے وہی آندی لکھوا کل نو، پیارے نبی کیوں نہیں لکھ سکتے سن، کہ اللہ تبارک و تعالیٰ نے پڑھے آپ بہت زیادہ سن، کیوں جی پڑھے بہت زیادہ سن، اللہ نے آپ پڑھایا، لکھن دا بل اللہ نے تاں نہیں سکھایا. کوئی نہ کہے کہ آ سارا کوئی آپ ہی لکھی، آسمانہ تو اتردا سی صحابہ تو میرے نبی لکھواندے سن. الغرض حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے بارے اندر کاتب وہی ہونا، میں جناب نو بخاری شریف دی حدیث سنائیے، اپنے کولو بات نہیں کیتی، حدیثاں ہور بھی نے، دلائل ہور بھی بہت زیادہ نے، جنہاں دے اندر حضرت امیر معاویہ کاتب وہی ہونا ثابت ہے. سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ انہاں دے ایک بھائی دا نام ہی یزید بن معاویہ، یعنی یزید بن ابو سفیان سی، حضرت امیر معاویہ دا ایک بھائی یزید بن ابو سفیان، یعنی حضرت امیر معاویہ بن ابو سفیان حضرت یزید بن ابو سفیان، ابو سفیان بھی مسلمان ہو چکے سن. یہ تینوں دو بیٹے تے باپ یہ جنگ حنین اندر شریک ہوئے، جنگ حنین اندر تینوں شریک ہوئے، سبحان اللہ، تین ہی دو بیٹے میرے نبی دے صحابی، باپ آپ میرے نبی دا صحابی. کلمہ پڑھے اللہ دے نبی نے فرمایا
सरदारा सरदारी देनी चाहिए जी। है जेड़ा बंदा भी है जी अबू सुफियान दे मन दाखला दारा भी सुफियाना काना आमिना, वह अमन है जेड़ा अबू सुफियान के घर अज दाखिल हो गया अमन उन्होंने भी मिल गया, वह भी अमान आ गया, उन्होंने कुछ नहीं आख्या जाएगा। वाह जी वाह सुबहान अल्लाह, उधर भी कलमा पढ़ते पैने नाल ही, उधर भी सरदार रह इधर भी सरदार रह, क्योंकि मेरे को दलाल मौजूद ने। हजरत अमीर मुआविया सुलह हुदैबिया तो बाद किसी जंग अंदर काफरां दी तरफों लड़ते नजर नहीं आए, कोई उन्हां दा किरदार नजर नहीं आया, हालांकि अबू सुफियान उन्हां दे वालिद उन्होंने सिपा सलारियां भी कीतियां, कमांडर भी बने, सलार भी बने जंगा दे काफरां दी तरफों सुलह हुदैबिया तो बाद भी। क्यों जी हजरत अमीर मुआविया सुलह हुदैबिया उत्थे सहाबा दी जो अजमत सहाबा दे बारे अंदर जो अल्लाह ने मदद फरमाई उत्थे मुसलमान हो चुके सन, लेकिन इजहार नहीं किया, इजहार किया फतह मक्का तो बाद, फतह मक्का वाले दिन इजहार किया अपने मुसलमान होने का। बार कै फतह मक्का तो पहले ईमान लियाने, पहले लड़न वाले, पहले जिहाद करने वाले, पहले खर्च करने वाले या बाद खर्च करने वाले हो, सारे नाल अल्लाह ने जन्नत का वादा किया। सुनी ना आयत जी, मैं उस आयत से मैं बरबेरा अज के खुतबे के अंदर इसे वास्ते यानी ये जंगे हुनैन अंदर शरीक होए। कितने बेटे अबू सुफियान दे बोलो, कितने बेटे? दो बेटे, और एक बेटे का नाम मुआविया, मुआविया बिन अबू सुफियान है, दूसरे बेटे का नाम यजीद बिन अबू सुफियान है। सुबहान अल्लाह, ये जंगे हुनैन अंदर शरीक होए ने, बाप भी मुसलमान हो चुके, अबू सुफियान भी शरीक होया है। सूरत तौबा दी आयत नंबर 26 जा करके मुतालिया करना, अल्लाह ने फरमाया इधर वेखो ये जंगे हुनैन के बारे च ही, इन्हों के अंदर शामिल होने वाले के बारे च ही अल्लाह ने फरमाया, फरमाया जी सुन अंजलल्लाहु सकीनतहु अला रसूलिहि व अलल मुमिनीन। फरमाया अल्लाह करीम ने इन लोगों ते सिक्की नीयत नादल फरमाई, अल्लाह फरमा देने इंज कीता ऐ उन्हां ते इनाम कीता, ऐ इनाम कीता ए लड़े लड़े काफरां दे नाल, अल्लाह फरमा देने सुन्ना सुन्ना अंजलल्लाहु सकीनतहु अला रसूलिहि व अलल मुमिनीन। फरमाया जिमें अल्लाह दे रसूल ते अल्लाह ने तसली नादल फरमाई, तसली रसूल नू दित्ती, जिमें सकून तसली दिल दे दिल दी तरफो पूरा एतमाद अल्लाह ने नबी नू अता फरमाया, इस तरह मोमना ते भी अल्लाह ने सिक्की नीयत अल्लाह ने सकून नादल फरमाया, तसली मोमना वाला ने कुरान दी सैद दे तात अबू सुफियान भी ईमान वाला कुरान कहंदा है वालल मुमिनीन, ये दे अंदर यजीद बिन अबू सुफियान भी ईमान वाला ते मुआविया बिन अबू सुफियान भी ईमान वाला, गल समझ आ गई ना। रब सोने ने कितने अंदाज नाल बयान फरमाया है, अल्लाह फरमा देने मोमिना ते रसूल ते अल्लाह करीम ने तसल्ली नादल फरमाई, अनज़ला जुनूदल लम यरौहा, अल्लाह करीम ने फरमाया मालिक फरमा देने सुनिया इधर वेखो ते सही ना के जनाब लश्कर नादल कीते अल्लाह ने मैदाने जिहाद अंदर गज़वा हुनैन दे अंदर, मगर जिन्ना नू तुसी वेख नहीं सकदे वेख नहीं पा रहे, लेकिन अल्लाह ने लश्कर नाजल फरमाए ने ना। बुखारी शरीफ दी होर हदीस आ गई 2704 नंबर, इहदे अंदर मेरे नबी दा फरमान वेखो, आपने फरमाया मेरा बेटा हसन रजी अल्लाह तआला, बेटे नवासे नू बेटा कहने हैं ठीक है ना, कह दें अल्लाह दे नबी फरमाया जरा मेरा बेटा हसन है ना ये सुलो करवाएगा बैनफियतैन अज़ीमतैन मिनल मुस्लिमीन। मुसलमाना दे दो ग्रोहां दे अंदर मुसलमाना दे हजरत अली दा ग्रोह थे, दूसरा हजरत अमीर मुआविया दा ग्रोह, दो ग्रोह मुसलमाना दे नबी की जबान चो, फिर इतने अल्लाह माफ फरमाए कुफर दियां मशीनां फिट कीतियां ने काफरां कोले, है ही कुफर, क्यों जी काफरां कोले कुफर ही है तो कुफर की मशीन फिट कर देंगे ने, जन्नती लोगों काफर कहन तो मुरतद कहन तो गालियां कढ़न तो बाद नहीं आते,
ادھر ویکھو ذرا غور کرو، اللہ فرما دینے میرا بیٹا سلو کروائے گا. حدیث کیڑی کتاب دی بولو بھائی؟ حدیث بخاری شریف دی، میں نمبر بھی دسیا. ادھر ویکھنا ذرا، میرا بیٹا حسن سلو کروائے گا، بین فیتین عظیمتین من المسلمین. میرا بیٹا حسن سولو کروائے گا مسلمانہ دیاں دو وڈیاں جماعتاں دے درمیان، یہ وڈیاں جماعتاں دے مسلمانہ دیاں، سمجھ آئی نا؟ نبی دی زبان چو قرآن نے بھی کہا تھا مسلمان تے مومن، ہاں جی میرے نبی دی زبان چو بھی انہاں دے مسلمان ہون دا، ہاں جی مومن ہون دا سرٹیفکیٹ مل گیا. امی فرما دیاں، جدو امی کلا نہ لیا جائے تو پھر امی ایسا ہی مراد نے، ٹھیک ہے نا؟ امیاں دوسریاں بھی نے نبی دیاں بیویاں، پر امی فرما دیاں جدو دوسری کسی امی دا نہ لیا جائے گا تو پھر انہاں نال نہ بھی لیا جائے گا، امی بھی کیا جائے گا. تے جدو امی ایشا دا نام آئے گا تے پھر میرے خطیب شیعہ استادی المکرم طرح امی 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 پھر امی امی دیاں تھما پانیاں جان گیاں نا. امی فرما دیاں نے کہ فتنیاں دے اس دور دے اندر میری خواہش رہی ہے، ہمیشہ میری خواہش رہی ہے کہ اللہ میری عمر حضرت معاویہ نو لگا دے وے. میری عمر بھی معاویہ نو لگ جائے. امی ایسا فرما دیاں نے، میری یہ جناب ہمیشہ خواہش رہی ہے فتنیا دے دور اندر. توجہ فرمانا، ادھر ویکھنا جنگ صفین دے اندر جناب جنگ صفین ہو چکی، سیدنا علی رضی اللہ تعالیٰ سند صحیح ہے، پڑلی مارنے سند صحیح ہے اس بات دی، سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ فرما دینے لوگو جنگ سفین ختم ہو گئی. جنگ سفین تو بعد حضرت علی اپنے ہم اپنے جڑے حواری اپنے نال والے گروپ والے لوگوں نو آکھ دے رہے مخاطب کر، کہندے نے لوگو کئی لوگ حضرت معاویہ دی گورنری نو پسند نہیں کردے، یاد رکھو اگر امیر معاویہ نو تساں لوگاں کھو دیتا تے پھر جناب حضرت امیر معاویہ نو اگر کھو دیتا یعنی وہ گم ہو گئے تو ہاڈے چو ہٹ گئے یا دنیا تو چلے گئے، یاد رکھو پھر تہاڈیاں گردنا تہاڈے کدیاں تو انج کٹ کٹ کر کے گرن گیاں جویں ہنزل درخت دا پھل گردا ہے. درخت دا پھل ایویں ترک دے ریڑھے کے تھلے ہوندا ہے، ترک ترک ڈگی جاندا ہے، اینج گردنا اترن گیا تہاڈیاں. ہاں حضرت علی نے فرمایا رضی اللہ تعالی عنہ، ابو مسلم خولانی کچھ لوگاں دے ہمراہ کچھ لوگاں دے نال کچھ لوگاں نو لے کے حضرت امیر معاویہ دے کول آیا. کہندا ہے امیر معاویہ نو، کہندا ہے ابو مسلم خولانی، کہندا ہے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، کہندا ہے امیر معاویہ کیا تو علی دے برابر ہیں؟ سنیا جی ذرا، علی دے برابر سمجھنا اپنے آپ نو. حضرت امیر معاویہ فرمان لگے لا، کیوں جی لا لا سمجھ گئے ہو نا؟ نہیں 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 لا والله انی لاعلم انه افضل منی. کہندے نے نا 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 اللہ دی قسم میں چنگی طرح جاننا، انی اعلم بے شک میں اچھے طریقے سے واقف ہوں جانتا ہوں، او میں برابر کتو ہویا انہو او اے نا جیڑا کون علی انا جیڑی گل ہو رہی ہے ہودی ضمیر علی وال جا انہو او جیڑا علی اے نا دیکھو انہو بھی نہیں حضرت عبارت دے وچ آ گیا نا انہو افضل منی. حضرت امیر معاویہ کہندے نے علی تے میرے تو کتے زیادہ افضل ہے اور حکومت دے بھی زیادہ او کوئی لائق ہے،
خلافت دے لائق بھی حضرت علی میں نہیں ہاں. تہانوں پتا ہے حضرت امیر معاویہ کہندے نے تہانوں اس بات کا علم ہے حضرت عثمان نو مظلوم شہید کیتا گیا اس گل کا بھی تہانوں پتا ہے حضرت عثمان میرے کزن سن میرے چچا دے بیٹے. اللہ اکبر اللہ. حضرت امیر معاویہ کہندے نے میرے بھائی جو سننا میں تے بھائی دا قصاص مانگنا بھائی دا قصاص مانگنا حضرت علی اگر قاتلی نے عثمان نو میرے حوالے کر دے وے میں علی دی بیعت کر لینا علی دا میں مطیع تے فرما بردار ہو جانا. اینی گل سی یار وہ لوگ کیسے عظیم سن کیوں جی حضرت علی کہندے پے نے معاویہ افضل ہے کیوں جی حضرت علی کہندے پے نے معاویہ بہت اعلی ہے. یہو جہ بندہ جی تسی کھو دیتا نا تسی یہو جہ بندے نو اگر کھو لیا تے بس پھر ساریاں پھر گردنا تواڈے شانے کلیاں دے اتنے نہیں رہن گیا بس گردنا پھر ڈگن گیاں کٹ کٹ کر کے گرن گیاں. حضرت امیر معاویہ دی قدر کرو. اللہ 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 جنگ زمین تو بعد کہندے پے نے حضرت علی سند بھی صحیح میں دسیا یار کیسے عظیم لوگ سن. جی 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 میرے پیارے ویر اس واسطے تے میں عرض کر رہا نا جی حضرت ابراہیم بن میسرا رحمہ اللہ تعالی فرما دے نے کہندے نے میں عمر بن عبدالعزیز رحمہ اللہ تعالی رحمہ اللہ تعالی میں عمر بن عبدالعزیز نو کسے بندے نو مار دیا نہیں ویکھیا مگر اس بندے نو جن نے حضرت امیر معاویہ نو گالی دتی ہے وی کوڑے مارے. سمجھ آ گئی حضرت عمر بن عبدالعزیز کسے نو مار دے نہیں سن کیوں جی کہندے نے میں ابراہیم بن میسرا کہندے نے میں ویکھیا نہیں. یہ بھی سند صحیح ہے میں ویکھیا نہیں کہ عمر بن عبدالعزیز کسے نو مار دے ہون سوائے اس بندے دے کہ جن نے امیر معاویہ نو گال کڈی تے حضرت عمر بن عبدالعزیز نے اپنے دور خلافت اندر انہوں اپنے ہاتھ نال وی کوڑے مارے. گل سمجھ آ گئی اس واسطے میرے پیارے ویر غور تے فرماؤنا ترمذی شریف مسند احمد دی حسن ذات ہی یعنی صحیح حدیث ہے جیدے بارے دے اندر فرمایا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہم اجعل حادیا مہدیا وہدی بھی ہاں جی اللہ دے نبی نے حضرت امیر معاویہ واسطے دعا فرمائیے اللہ انہوں ہادی بنا دے ہدایت دین والا اللہ انہاں نو مہدی بنا دے ہدایت یافتہ ادا مانا بن دے وحدی بھی وحدی بھی ایسا بنا کہ جے ذریعے لوگ ہدایت طلب کرن ہدایت باندھے جان امیر معاویہ نو بنا دیو. ہن جناب حدیث آ گئی جے بخاری شریف دی میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر نو آکھیا گیا معاویہ حضرت امیر معاویہ وتر نماز ایک رکعت پڑھ دے نے ایک رکعت وتر پڑھ دے نے حضرت امیر معاویہ کینو کیا کسے نے حضرت عبداللہ بن عمر نو گویا کہ شکایت کیتی اس بندے نے حضرت امیر معاویہ دے بارے کہ وتر پڑھ دے نے تے ایک رکعت پڑھ دے نے. حضرت عبداللہ بن عمر فرما دے نے انہو فقیہ امیر معاویہ فقیہ ہے. امیر معاویہ کون ہے؟ حضرت امیر معاویہ فقیہ ہے تے فقیر بندے نو اجر دورا ملدا ہے اللہ دے نبی دے زیادہ قریب رہا ہے سونے نبی دا کاتب وحی رہا ہے اس واسطے معاویہ سچی بات کردا ہے میرے نبی دے عمل تو اٹ کے معاویہ عمل کرن والا نہیں ہے. معاویہ فقیر ہے فقاہت اللہ نے عطا فرمائی ہے اے دین دی سمجھ رب دا قرآن گواہی دیندا ہے عرش والے نے فرمایا ہے من یرید اللہ بھی خیرن یفقہ فی الدین
جبریل میرے نبی دی حدیث نال ہی آ گئی، حضرت عبداللہ بن عمر دے کول دے نال میرے نبی دی حدیث آ گئی، میرے نبی دا فرمان آ گیا، حضرت جناب میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان بخاری دے اندر آ گیا، حضرت فرما دے نے جس بندے دے نال میں یرید اللہ بہ خیرا، بہتر جس بندے نال اللہ بہتری دا خیر دا ارادہ رکھ دے نے، یفقہ فی الدین، اللہ دین دی سمجھ عطا فرما دیندا ہے، حضرت امیر معاویہ فقی، کیوں جی اللہ نے دین دی سمجھ دیتی ہوئی سی، فقاہت دے بڑے اچھے درجے دے موجود سن، اے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے انہا دے جہادی کارنامے، انہا دے دور دے ہور بھی بڑے بڑے کام، اتنے لمبیاں داستانہ کتاباں بھریاں پیاں نے، حافظ اللہ دتا صاحب محترم سارا کچھ تے بیان نہیں ہو سکتا، اے 50 منٹاں اندر 45 منٹاں دے اندر اتنا کچھ ہی بیان ہو سکتا ہے کہ ساریاں کتاباں دا خلاصہ بیان ہو سکتا ہے، 5-5 صفحے 100 صفحے دیاں کتاباں دا خلاصہ وہ میں جناب دی خدمت اندر پیش کر دیتا ہے، ایک مفہوم بیان کر دیتا ہے، ہاں جی باسند اور مستند حوالہ جات نال اللہ دے فضل نال سیدنا ہاں جی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی سیرت، انہاں دا کردار، انہاں دا ایمان، انہاں دا قبول اسلام، انہاں دی اسلام واسطے خدمات وہ پیش کیتیاں جناب دے سامنے، اللہ کولو دعا ہے اللہ سانو سیدنا امیر معاویہ دے بارے اندر سونا تے اچھا گمان جڑا قرآن نے انہاں دے بارے اندر فرمایا ہے، میرے نبی دیاں حدیثاں چ آیا ہے جو میرے نبی نے گمان رکھے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت امیر معاویہ دیاں فضیلتاں تے عظمتاں بیان فرمائیاں، اللہ انہاں نوں منن دی توفیق عطا فرمائے، سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔